सकते, ना कोई जाल टप सकते, ना कोई आप टप सकते, ना कोई जनाजा टपा सकते, ना कशा कर सकते। बीमार अंज बीमारी मच्छर देख ये पानी देख ये कोठे डठे पे भी ढामर तो खड़ो तो ये गरीब हूँ किसते बने से पकौड़े बने दा बैठे रोज ये है शोते दी गोदाम छाता कोर दई अदा वो की 24 घंटे तरारी स्कूल जी दा मशरूमान स्कूल तने जी दा इमरान सो दगा सो मत दा रही द सिउदे गोरी पस्तर को कदगे बानी बार न का ची दा खलगा से जमा दी रही द सिउदे गोरी من خدا سے او کوئی جو دتینا معلوم نستے اسو نو شجت تاسی نو کاروبار کولا سو غریبان خلقی هیڅ شي نه ستدا مچر خلاصيات ہے خدای باندې خو به چلو چپالي نور واړه بیماریګان د موږ دغه دي چې مده نو در قبرستان تا نو لیاش تا نو د مالو تا کاروبار نو غریبان خلقی ہر شہر دے وچ گلیاں پکے تھی گئے بندوبست سارا پکا ہے اسا روڑی دا کوئی بندوبست کوئی بندوبست کوئی نہ کوئی سکول دا ہے نہ کوئی راہ کھاڑے دا آ کے دیکھ سکتی بلے اپنی میل لٹھی پئی ہے کندھا ڈھا گئی ہیں اسی سین دی وجہ اتے مہربانی کرے حکومت جو رہنا آ کے دیکھ سکتی ہے نہ راہ نہ لکھا نہ کچھ ہے اج ہاں پاکستان دے نہیں گن دیا غریب عوام کا ساکو تو اگے تو ہر جرا ناظم آندا تو پتر بڑا جا کے دے کوئی زنانہ نہیں لانگا کے کوئی ڈرنک کے نہیں لانگا کے ریڑیاں نہیں لانگا کیا یہ ساری پریشانی دیکھو چاہ ان میں جا رہے کنا سکول جا رہے کنا بال نہیں مدد دے سکول تو یہ دیکھنا جا رہے کنا ہر جنے کو پتہ لگ دے جا رہے کنا یہ آسی سی پانی دی آنے تے لنگ دے تے پریشانیاں مہربانی تھی ونجے جو نکاسی دا انتظام تھی ونجے اپیل کرے نے ڈاڈے مجبور ہے مشکلات نہ سامنے اشگاہ دے جائیے ختم تھی ونجے تے غریب لوگ ہے کہ کرے مزدوری والے دیہاڑی مزدوری تے صحیح کہ مکان گھر کھتی کھڑے بلے دا وڑکا جی پسار رکھ دے چاہیے صاحب دا وڑکا پدی اخی جی دا حالات کو ردا اس لیاری نہ پوچھو کو دا کو لیاری بس بند کرو بولو کی وہ لیاری دا ٹول ٹیم لیاری دا دورے لیار نستا دور لیار دا دا ٹیم دا روزانہ دا دائی سبورم واپس دا گھر میں تے وڑکا جی دا سے رہ اخلا ما دا ٹیم مو سے بڑا مو تو اچھا نور چل یار نسل لاگے میں خدا کو نسل کرنا دا لیار بل لیار سے دا لیار بس کور دا تاڑنگ سے دا کور دا ماڑنگ سے مخامہ کور دا گور